مباركس تخططت مربريدي رنا لو ما أنت قدماتنا ماما مزجو منجستو أدي أستير يوحنس مبراتو كون تقدرت كون حنا بيتروس سولومون قالوا مالتيو وال بيتروس سولومون على سرية لو من سيد نبرة بيرفران دي عمتات تقدر لا يجينا زنبرة قالسيس قاب ناس عنت حكتشن حدا سبيد دعتو مالتيو نعم قال نحتاج أبز حلفة ورحي مذكرنا بزحات جاكانو يرفعان قادت نهات منستراتن زنبور الله ورحيا سبتمبر مالتيو حجي بزي مخنيات كحالواتن انتهي مثل له ماما مزقبو كمون حانا أبوها إسران سنة عمد سينا تولا ماما مزقبون قوالن كمون ودن بترسلون إسران سنة عمد كوينو قدامي كونتات حالواتن ناتن كمية خنا كمون نشتي حتوتات عدني عبز بيرفار عزلون ويلو فتات جلو دخوني معبالتات الليو بأن وجن جبرت الليو أمسينا اللخمو مرحبا قبلك إنه خلت يخن زي رمي أخبركم من ساخ ماما بعبيو كون حنا تعمي مسكنا كنا برديرنا مساخن مسكنا كنا مساخن يغني لي من رام كنول يعني أنا عادين بخبرة عندكم هاي يعني أنا ماما خمي كما يعلخن دحان أنا حلوات أنا ديكم بمركبكم يغني الناس ودي مرحبا أمو نايستير إسران حامد كوين له نايوالكن كومو نايودخن بيتر سولومون إسران سلستم كوين له كما يلو خنتاتكن بديك جمر بعب كما يلا خن دحانينا نحنا بزخنة صبح لنا دتناي سدرانا خبرتات براي عدنا خبرتات تسكفتا الله أبزقنا تمسجن نبلو دقيسكا تحضر كم دليتكا تنقصقص كم دليتكا تزارب سكفتا ديبلو دحانينا صبح لنا خنبل صبو كومون حنا كنتاتكي يوتكي اوف كورس على أمريكا زلخي كم يدخل كم زولة عباس قوي مزيان دحينا زلنا تي شعلوت ني سدرات شعلوت ني حواتكا نيزم طفئهم زلو نيزم دحاي زي بلو ميزة شعلكا تدقاس خلا كامبر قلبتنا دي بخمز عباس زولة تقاتي مسلكا تحليلكا تنور اللي هو تندعر كوينو بن نسوس رغيدنا ناي بحكي أغني اللي صبو خمسة الكنا اوف كورس أمريكا مسخات زعنا خنا ورا خن صبو مهلا كن تعمي مسكن كتصيله ماما درو ناي كلت يوم إسران حالن إسران سلستم كوين له after وانت تسمعك إنه ورثاتهم لا أتوه of course مستر بيتروس سولومون ما حبوا لا أتوه له وان بدحريقه of course التي مستمع ستحمش زنبرو جن after وان تخاف of course تحطوتات بنوصر ميديا سلزير ويدما خمس حجن جورا زلنا ترانسبيرنسي بقصار سلزير بيناي يتعاشرهم بجملة هم تعاشرون فلتينا بتوان تنبركن سمعت هزبي ترى خمس لي تعاشر الله خن زي جننا تفتسي مبنات أنا تامسيو ليسين نيركن كون خيري مثلا يفتو وانتسي قال له هزبي لو تقبر خون دبل يتون يركن دفت وانتي يفتي أما جمرة بقتش حزنا برا وانت أوانيرني سلامتاي نسنتهم عوفيهم خاب كله نهاجر نهزبي لهم عكندي شجرون مكران عبتميت عكندي عتيهم سلين عيم دخل رخيوم يله هزبسي خردو نيرو خمت بالكاي خا بلوسكي دحان تمسارسي اسكي دحان آفر دي مقراب إسران سلستن عمت عبيكم دلو زي فلت نمنتاي عبرور ما برخا ኣብ ሰብ ዘይርአዮ ኣብ ሰብ ዘይረኽቦ ንምንታይ ኣብኡ እዚ ድሕዝነካ ሚካኤል ወደይ እንታይ ስለ ዝገበሩ ህረር ማሕበርካ ናፅነት ትብሉ ደምፁ هو قليل أكون أنا وأنا ضحتون كبر بالمدينة عاي ولا أنا عخن زعبيو أفتو وانتي كم زاز بالكناسي تمسار سرحان أتفرد لي ممسو يحملني لكن ماما كاب هزبي انتي كحاتت بقول كنت حسبانك ويكم أفتو وانتي تسفارون يركن
ميكائيل ودي مرحبا. نايستير عسران حدني أيسمعكم. نايستير عسران حدن حجي صباح تحساس ناي معاد بيتروس عسران سلستن إسران سلسلة. نايستير عسران حدن تحساس كتقبريا مرحبا. سو هو إسران حدا تحساس خنا له هو بزحت بالجملة سلز نبرت مع سرتي of course أب كتشحن حدا مالتيو ناي تساقي معاد بيتروس إسران هو حدا إسران سلسلة خنا له نايب حكي مسجنا كن ممزاخن يغني لي من رام كنون يعني لنا قاعدين بخبرة عندكم هاي يعني لنا ماما خمي كمان لخن دحان أنا واعي تحالوات أنا ديكم بمرقبكم يغني الناس ودي مرحبا امو نايستي اسران حامد كوين له ناي والكن كومو ناي ودخن بيتر سولومون اسران سلستم كوين له كمي له خنتاتكن بديك جمر بعب كمي الله خن ده حنينا نحنا بزخنة صبح لنا بتناي سدرانا خناتات براي عدنا خناتات تسكفتا علو أبزقنا تمسجن نبلو دقيس كات حضر كم دليت كات انقاس كم دليت كات الزارب سكفتا دي بلو دحنينا صبح لنا خنبل صبو كومون خنا كنتاتكي يوتكي اوف كورس على امريكا زلخي كمي تقول كم زولة تعبيز قوي مزجن دحينا زلنا تي شعلوت ني سدرات شعلوت ني حواتكا نيزم في أمزلو نيزم دحي زي بلو ميزة شعلكات دكاس غلا كامبر قلبت نادي وخمس عبايز ولو تقاتي مسلكا تحليلكا تنوبر اللي هو تندعر كوينو بن نسوس رغيبنا ناي بحكي غني لي صبو خمس الكنا اوف كورس امريكا مسخات زعنا خنا وراخن صبو مهلا كن بتعمي مسكن قصيله ماما درو ناي كلتيوم اسران حالن اسران سلستم كوين له after وانت تسمعك نورو ساتهم لا تو اوف كورس مستر بيتروس سولومون ما حبوا سودا اتولو اوان بدحريو اوف كورس التي مستمع حمشت زنبرو جن after اوان تخا اوف كورس تحطوتات بنصر ميديا سلازير ወይ ድማ ከምዚ ሕጂ ንገብሮ ዘለና ትራንስፓረንሲ ብቁፃር ስለ ዘየለ በናይ እዩ ተዓሲሮም ብጅምላ ከም ተዓሰሩ ንፈልጥ ኢና ኣብቲ እዋን እቲ ዝነበረክን ስምዒት ህዝቢ ኤርትራ ከምዚ ኢሉ ተዓሲሩ ኣለኹ እዚ ጅግንነት ፈፂሞም ናፃነት ኣምፅኦም ወይሲ ዝብል ነርክን ክኸውን ይኽእል ይመስለኒ ኣብቲ እዋን እቲ ገለ ዶ ህዝቢ ለውጢ ገብር ኸውን ድብል ርእቶ ነርክን ዶ ኣብቲ እዋን እቲ ኣብቲ ኣብ መጀመርያ ኣብ 2000 ዝነበረ እዋናት እዋኔሩኒ ስለምንታይ ንእስነቶም ኣወፍዮም ካብ ኩሉ ንሃገር ንህዝቢ ኢሎም ኣብ ክንደይ ሽግርን መከራን ኣብ ጥሜት ኣብ ክንደይ ኣትዮም سلين عيم دخل رخي ومي له زبسي خردو نيرو خنت بالكاي خا بلوسكي دحان تمسارسي اسكي دحان افرد دي مقرا اسران سلستن عمت ابيكم دلو زي فلت نمنتاي افرور ما برخا افسب زي ريو افسب زي رخو نمنتاي او زي دحزنكا مكيلا ودي انتاي سلو روحرور ما برخا ناصنت دمتو مرحبا وقليل أكون وانا ضحتون كبر بالندينا عاي ولا نعخن زعبيو أفتو وانتي كم زاز بالكناسي تمسار سدحان أتفرد لي منصو يحملني لكن ماما كاب هزبي انتاي كحاتت كبول كنت حسبان يركم ويكم أفتو وانتي تسفارون يركن هزبي سي عقب كبل كندو بلو أي مثلا ساخن دزي دي تشكون لهم دي تشكون أولاتهم بصوتهم مقادرتهم قروسي فنحني حدولو مثلا ناني رقنا كلها فريحة عند إيه خميكم مخانتي استايم عين فلتن كلها فريحة حتى السامي اللي حزبي حتى ولاتهم مصوماتي قدل زنورو كلها فريحة سكيتا مر احنا دعوة تتبينا كنت زي بدأ يفرد نورو أي مثلا نان مرحبا مرحبا هنا خي أبتو وانتكو من اشتيخ نيركي تذكرتات اشتيال لكدو زعبا بوخي كومون هو كسر كله بوي قال شعت عمت نيرة هو
حجي تي ناتو تزخخروتات زلني كورس نيشتي قلعة ምሳና ፃወቶ ዝነበረት ምሳና ስሕቆ ዝነበረት እሱ ንዓና ዝገረፈልና ናይ ትምህርቲ ናይ ፍቅሪ ድዩ እቲ ሓቦ ክህልወና ከም ዘለዎ ድዩ እቲ ህርፋን ናይ መፅናዕቲ ንሱ እዩ ተዘኻኽሮታት ናይ ኣቦይ ዘለኒ እምበር በቲ ብስርሑ ዝገብሮ ዝነበረ ድዩ ወይ እቲ ካልእ ናይ ፖለቲካዊ ሂወቱስ ብዙሕ ኣይፈልጦን እየ ነይረ ዕድመቲ እኮ ንእሽተይ መስለ ዝነበርክዋ እወ ክእሰር ከለኸ ድኹን እንታይ ተሰሚዐኪ ወይ ርዳእክ ነይሩ ምሳሩ ጥራሕ ይርዳእክ ነይሩ ፍኮርስ ዕላማ ዋይ ተኣሲሩ ክርዳእክ ይክእል ኣብቲ እዋን እቲ ኣብቲ እዋን ከመይ ምልስ ኢልክ ተሪእኽያሲ እንታይ ስምዒታት ነይርክ እንታይ ዶማ ምክንያት ሂቦም ኺ ትቀቅሚ ምእሳሩ ብዙሕ ከምዚ ኣብ ገዛ ትሪኦ ከም ቆልዓ መጠን ወላ እኳ ተዘይተነገርካ ተስተውዕሉ ነገራት ኣሎ እቲ ክንጥንቀቐሉ ዘለና ነገር ድዩ ወላ እውን ገዛና ሕሾክሾክ ክብሉ እንከለዉ ድዩ ስዊታት ንዝክሮ ወይ እውን ኣብ ቴሌፎን ክንጥንቀቐም ዘለና ዘረባና ገለ ከምኢታት ቁርቢ ዝከረኒ እወ ድሓር መወዳእታ መዓልቲ እቲ ተኣስሮ ብንግሆ ከይትኸይድ እናበልክዎ ድሓን በፂሐ ክመፅእ ክብለኒ ይዝክሮ ሽዑ ምስ ወፀ ከይጥዕኑ ብጣዕሚ ወሳይ ዝገብር ነይሩ ባባ ሕጂ ንግሆ ወ ክገብር ወይ ክስታይ ስለዝነበረ በቃ ንኸማ ኢሉ ምስ ከደ ኣይተመንሰን ሕጂ ገዛና ይዝክሮ ትሻቅሎት ትሪኢኻ ዋላ እኳ ሓቡልካ ተፈተኑ ኣብ ገፆም ትሪኦ ኣብቲ ነፍሶም ትሪኦ እኒኻ መወዳእቱ ሽዑ ነቶም ዕብይ ዘለና ማለት እዩ ኣኪበን ገዛና ፖሊስ ወሲዶም ኣለዉ ባባ ኢሎምና ማለት እዩ ሕጂ ከም ዝበለቶ ኣደይ ከዓ ሎሚ ፅባሕ ክወፅእ እዩ ናበልካ ብተስፋ ኢኻ ክስታይ ትገብር ትፅበ ወላ ክስታይ ትገብር ከም ቆልዓ መጠንሲ እቲ ሳዕቤናቱ ነቲ ዘጋጠመ ይርዳእና ነይሩ ኣቦና ከምዘየለ ገዛ ጥራይ ዝርዳእና ኣበየናይ ዕድመ ዳ ክርዳእኪ ጀሚሩ ከሲ ሸዓተ ብጣዕሚ ያንግ እዩ ብጣዕሚ ኣበየናይ ዕድመ ቁርትለይ ክስማዓክ ጀሚሩ ብድሕሪኡ ሕጂ ከም ዝብለካ ሚኬለ እቲ ሂወትና ሃንደበት ተቐይሩ እንጂ ዝነበርናዮ ገዛ ገዲፍናዮ እንዳዓባይና ክንነብር ከድና ኣብኡ እውን እቲ ኩሉ ግዜ ዝመፃና ዝነበረ ሰብ ቤተሰብ ድዩ ወላ ዕሩኽቲ ስድራና ድዩ ምምፃእ ገዲፎሞ ወይ እውን ክፈርሑ ጀሚሮም ሕጂ ኣብኡ ይርዳእካ እቲ ማዕርክ እንደይ ናይ ስድራና ምእሳር ክስታይ ከም ዘለዎ ሳዕቤናት ከም ዘለዎ እቲ ሰብ ክዛረብ እንከሎ ከዓ ሽዑ ትሰምዖ ድሓር ኣብቲ መጀመርያ ከዓ ንሃገሮም ከሒዶም ክሸጥዋ ተታሒዞም ዝብል ዘረባ ምስ መፀ ብሕልፊ ሽዑ ኢኻ ትስንብድ ድሓር ወላ እውን ቆልዓ ኣብ ገዛ ተተሓብኦ ኣብ ትምህርቲ ድዩ ኣብ ደገ ሰብ ዝዛረብ እዩ ንሱ ከዓ ካብኡ ከዓ ክከላኸሉ ናይ ከኣሉ ስድራና ማለት ሰሚዕኒ ኣንቲ ዘረባ ሽዑ ክርዳእና ጀሚሩ ቀሊል ኣይኮነን ኣብቲ እዋን I cannot imagine at ጫማ ከኣትዮም ከብደን ንኽእል እዩ ኣይኮነን ኣቦኻ ተኣሲሩስ ገሹ ከማን ስጋብ ዝምለስ ትናፍቆት ክህልወካ እዩ ኣይኮነን ተኣሲሩ ወይ ድማ ሰብ እውን በዛዕቡ ክዛረብ ከሎ ማማኸ እሞ እቲ ሂወት ቁርትለይ ክብድ ኢሉ ዶ ነይሩ ሽዑ ደቅኺ ናባኽን እየን ከምዚ ክትበል ፀንሖት ሃና ከመይ ነይሩ እቲ ሂወትክን ኣብቲ መጀመርያ ማለት እዩ ሽዑ ዳ ምስ ሰብ ክትራኸብ ከለኻ ዘረባ በቃ ከይትዛረብ ጥራይቲ ሰብሲ ይብለካ ኣይትዛረቡ ነታ ዘረባስ ክንዛረብ ኣይንኽእል ኢና ነርና ቴሌፎን ክንዛረብ ተጠንቂቕና ዋላ ሰብ እንተበለና ከይትመልቆና ክንደይ ሽግር እዩ ኣሕሊፍና ንዘረባ ንካልእ ሰይትረብ ሰብ ተዛሪቡካ ክትምልሸሉ ዘይትኽእል ኮሚታት ኢና ኣሕሊፍና حقي مو بزح كورس قليل አይነበረ እውን ካብታ ሃገር ክትወፅውን ህይወት ክስታኒር ወዶ ፀገማት ነይር ወዶ ናይቲ ቀፃልነት ምንባር ኣብ ኤርትራ ፍቲ እዋንቲ ከመይ እንታይ ከይዱ ሓንጎልክን ናይ ምንባር ድዩ ወይ ድማ ክወፅ እዩ ሓደ መዓልቲ ወይ 5 ዓመት 2 ዓመት ዝብታት ተስፋታት ነይርክን ዶ ወይ ከምዚ ኣይመሰለና ኣብ ፍርዲ ክቐርቡ እሞ
ገበኖም ተፈሊጡ ናጻት ተኸይኖም በዚ ነይሩና ተስፋ ነይሩና ካና ኸ ኣብቲ ተወሰነ ዕድመ ቁርት ለይ ምስ ደፋእኺ እንታይ ኣበየናይ ዕድመ ወፂኸ ቅሬታ ይሓተት ኩና ብኣ ንደገ ማለት እዩ ኣነ ጓል 18 ነይረ ክንወፅን ገና ካብ ኤርትራ ሶ ናይ ብሓቂ 9 ዓመት ዘርጋ ፀኒሕኺ ድሕሪ ምእሳሩ ማለት እዩ እወ ፀኒሕና ከም ዓባይ ዝበለቶ ከዓ ብተስፋ ሎሚ ፅባሕ ድሃይ ንሰምዕ ንኹን ሎሚ ፅባሕ ሓወፅ ዝኾኑ ሎሚ ፅባሕ ናበልና ተፀቢና ድሓር ግን ትዕድ መርኪብና ማለት እዩ ንሕና እውን እቲ ንሳዋ ትኽደሉ ድዩ ዋላ እቲ ሂወትካ ዝቐይረሉ ግዜ ምስ በፅሐ ከዓ ዝኾነ ውሳኔ ክንወስድ ኣለና ተባሂሉ ንስደት ክንኸይድ ወሲና ማለት እዩ شو كني لك سن 15 عام تبين 15 ዓመት ገይረ ኣለኹ እወ شعوب بحبار كنوت تباهيلي مالتي أنا مس سلست أخواتي عبايكا مسدت استجرنا مالتي فتنا مالتي انت كنت احوات كبير لواب ساعات زي كنت ودات حانتي قال 4 أيام بجزانا كنت ودات حانتي قال الله حتى خوكا اوف كورس كم يلا ده من احوات كخي ابزو وان زي دحن يوم تعنهم تبالو كم زول قا عندي تعنام هلا كون عابد سقاس لتونه او سو تمسكن دحن يوم تبالو تحطو يهجي ناصانت اوف كورس حربኝነት نيرون بعل اتو بطرس سلومون كم كلاتهم او عبد اسربيت دولات بهوت دلونا بيرترا دحراي ناي فرنا ناصانت مسمع اخيت ناصانت هاجر تحارمنت حتوتات مصيكرو خمنسي قرت دي اسوشن مونتن لعلت كونم جمركي انت عينت حتوتات وي عبرس خد كل ديوك جميرو قرت لي تقالسي الفراخ ما يمثل نيرو قلت لي زعودو قلت لك تفتش جميل كخمي زلا يو كده همزي مسوصاها او سي يرداكا معرف ندي افكا زنها عينها تدفينكا همز نبركا يرداكا اوها بزح فرحي خمز نبر يرداني مزغون اخت ماهر دي ولا من دق كي سمعك هتفرح حاسبكا تبايلو تأسرو له عندي ولا حنت شبت زي بلو حجي كاو مسوت أهو يذكروا كل جزء ولا تليفون كزارب ديو ولا نعدنا أنت زي دول كوس أبز عادي يتنقع نيره كل زي كله كل يحتبل تني قفاري وتني كستاي عتيو نيرو أب كستاينا أوه سكات هاجلس نيرو حجي كاو أختوات بوزح عمتات كم زليكا يذكرني يردنا همان نيرو حجي كاو مسوت أهو بوزح تسمع تاريخ نير تراديو تي زقات أمديو بوزح كاسلنا إرترا زي أتوز نبرتي تعلالو ديو تورو ديو راستي دحار تعلميكا أبتنيشتين كله أي فلتكون ويا كالكون كون خدتي نمدلاي ديو أبي كرخو بخو المنك حتى تخيل فلت النير كاوم صوت أهوجن تزعل لك كاسب تي أبي إنترنت زلو ديو مسؤوز مستخاب إرترا مسؤوز أخازلو نات النت مسرقو بخوجن بزح فدت كيلا مالتي بزعباتي تياغات إموتي زهون زنبرة مالتي طبعا الله خير ما خي شعورت وصا خلقم تلي صقامات قديم كندو ولا كمين يرتي من موصا خبير راخي دحاني اي تفرحي نريو بسب كيف التكا عم قدي ولا عبد خنا نجر تتنكي كاي جنا بزح شجرسي عيقتمن دحاني أكيد ما كان شيء مرحبا أفتو وانتي حزبي بدأ خدم مري مبزحة جزيتهم سبسلت أنا بإرتراز ولا منسترات بسمع على بطرس سلمون هربينات بطرس سلمون زنبورو جلس فتحكم تيوم ولو توزكم تيوم كيف فتحوا يوم ويلي ما فرد خاربوا يوم ريتوتاتني ركن أو سجلكن كحزبي إرتراخي قال كزاربي ويدما بزعبو زبي إرتراخ تايتسبيتني ركن أفتو وانتي بكل التهماتي ولا عشان من تنجح كله خلاه هنا قال حزبسي وأي حتى تديو ثم الحربين يعني روناس عن الدم سبوي جيجناز نبره هجخا أب محبس الله مخابل يفردين زبل إذا عينت كابت حزبي ويدما نيركن دو قدام عينك هلكن حزبي يتابع كن دنيا قاعد جهون لكن حزبي نيردو أفتو وانتي
انت نيرو زبلة نيرو انت تقلص علي انت لي كوين خان انت كتسمع كنافت وانت صفاتات نيركن دو ويد ما خمين يرنا حزبيه ترى سمعتها تفتم منسترات متو بترسلهم طرح يكونوا بزحات كم ويغانون اتيم الله بديك جمر ما زقوه جمر እቲ ይርዳእካ እንዴት ህዝቡ ከመይ ብፍርሒ ተዳሂሉ ከም ዘሎ ኣብቲ ኩነታቱ ይረኣየካ እዩ እቲ ዳሕራይ ግዜ ምስ ነውሐ ሰባብሮ ርእሱ ምስ በፅሖ ቁሩብ ደኾን ንብል ነርና ኣብረ ርእሱ ምስ በፅሖ እዚ ናይ ሳዋ ምስ መረረ እቲ ግርሳን ገደል ምስ በፅሐስ ኢልና ነርና ግና ኣብ ክንድኡ ኣብ ክንዲ ብዓድኻ ኸምካ ምዕግርጋር ናብ ህድማን ርሒና እታ ህድማ ከዓ መፍትሒት ኣይኮነትን እሱ እቲ ተስፋ ዘቑርፀካ ለታብዕኹም ከነይሩ ዶ ኣብቲ እዋን እቲ ማማ መዝገቡ ኣብ ኤርትራ ከለኽን ዓጆኽን ወድኽን ጓልክን ጅግና እያ ነይራ ወድኽን ጅግና እዩ ነይሩ ሓደ መዓልቲ ፍታሕ ክመፅእ ዝብል ህዝብና ከነይርክን ዶ ኣብ ኣይኮነን ዶ ከምኡ ክብለናሲ ንገዛና መፂኡ ከምኡ ንኸይብለና ሰብ ዝፈርሕ ነይሩ كزارب أي كلني أنا كمان عن ترى تتزاربة من تاي كوميل كتزاربي تتعسر كخاي دبلة نسبينيو أنا خي قال ما حزود كل يوم ويدما زخونة تات مسترد أكيد مسترد أم كم تعنتو يقولس كيس مزح تجي حر حريز سمع خلاخو تصبقون حماقن يرتراس مسوس أخا مزح حزبيت فوتو خلا علم زرع أخا مالتي يقولوا ريا أخا من استيكم إنهم كزارب مو كمي نيركلو تصفاتات كم حزود كل يوم كم ما حرت كل يوم كم زكاة مكيرة كم زي تسكيف كا حارق ده تأمنو سب مع زاجر تزي كونن بر كم زي أجهد كات زاربون نجار يكونن دحار أتعدم كلها ها بزح تفلت أو نجار يلا مسوت أهاجن ستاري هم سبت نعها زي تزارب سب مسارسي كاب كلام كم تجمر يزيد دانات مجمرات يسعى كتن ساعة سنة تجبره دحارتون تماهروني يونيفرسيتي زغوبرو كم زبالك يا خا بزحات كاتت انياتات اديتهم زاربو يطفئوا من يأسروا من سلازنبرة اتي سب كم زعدي زولتو ناب مهدام سيبو مالتي جيتي كاب عدي موتاها نتدحري زمت ولدو أركي نأكوتاتي حتنتاتي هادي مومس نحنا هادي الناس دحري زموتو من اسيات كمان بوزحات يتقفوا له حات عدي أبكم أمتي وتيستا حجي تهزبنا سي زي تزارب يكون تيز فتنات زغبورو فشيلو اي قال كعوتلو اي قال نمبر قالو تحبو بهزبنا اي فلتنا يوم نخي فلت كا يعبت سلازغونه تحكي ينبر تسفاس لنا همزنا عادي مرحبا اوكي عبدجم صوت اخنك كم يصني حكيت زي قلت يصني حكيفي مور كور حالك جميرو كور حالكم جميرو ولا تاريخ من بعلو እቲ ናይ ኣብ ደንበ ተቃውሞ ዘሎ ብዛዕባ ሱራትን ብዛዕባ ኣብ ፍርዲ ምምፃእን ዝፀንሐ ቃልስታት ከመይ ፀኒሐክን እቲ ደንበ ተቃውሞ ብለበ ዘሎ ኸ ሕጂ ከምቲ ንዓይ ዝርዳእኒ ኣብቲ መጀመርያ ውሕዳት ሰባት እዮም ኣንፃርቲ መንግስቲ ዝዛረቡ ነይሮም መብዛሕትኡ እቲ ህዝብና ከዓ ስለዚ ኣምኖም ዝነበረ ብጣዕሚ እዮም ሕማቅ ኣሕሊፎም እቲ ሰብ أمنوا نيرو كحتي بلوم نيرو بيتسب ناس بوزيح هم كستاحلهم حتى نتاتي بوزيح تاريخوس كستاي حجيناتهم كزاربي لزي كونكوس جن زحلفو ساتهم فلتو دحار كم زعديز ولو تهان بوزيح سب كوت حمس جمرة بوزيح سب مستسلة جن يتحق خوات جميرو سبون كدفر جميرو نخزارب اتني تعاوم تي قصري كوزح جميرو ولا وانت دمتهم كلع الجميرو مالتي እቲ ቁሩብ ዘሕዝነካ ክንሓብር ዘይምኽኣልናይ እቲ ፋሕፋሕ ምባሉ ዝተፈላለየ ተቃውምቲ ዘሎ ናቶም ድሌት ዲ ወላስታይ ሲ ኣብ ሓደ ክንሓብር ኣይከኣልና እንጂ እቲ ዘይምሕዋር ከዓ ግዜ ናዊሕዎ ማለት እዩ ከም ትሪኦ ዘለካ 20 ዓመት ኮይኑ 63 ነይሮም ዝቃወሙ ኣለዉ ከዓ ጊና ዝቃወሙ ከም ሰብ ግን ክንሓብር ኣይከኣልና ከም ህዝቢስ ክንሓብር ኣይከኣልና صوتي حبرت لزي نورون كنوح خيلو ولا بلوتون ولا سرعاتون كسمع كاون بزح أي كعلن دتولي يتسقي مع أخوه قال هدي حبرت تولوسي
ጥምረቶ ትህልዎ ዝብደገ ዘሎ ሜይቢ ትስርዓ ዶ ምሰምዐ ኢልክ ትሓስቢ ወይ ማማ እውን ትሓስባ ብሓይሊ ዳኣ እምበር ምስማዕሲ ኣይመስለንን ሃና ኸ ከቢድ ሕቶ እዚ ብዙሕ ናይ ፖለቲካ ፍልጦ ክሳይ የብለይን ዋላ እውን እቲ ሃገር ከምዚ ዓይነት ዲክቴተርሽፕ ግዝኣት ዘለዎ መንግስቲ ሲ ከመይ ጌርካ ክትግምጥሎ ትኽእል ወይ ክትቅይሮ ትኽእል ክህልወካ ኣይክእልን የብለይን ብዙሕ ኣፍልጦ ሰብና ግን ብዙሕ ምፍልላይ ከም ዘለዎ እንተ ብኢሳያስ ኮነ ኢልካ ተገብረ ድዩ ብናይ ሃይማኖት ድዩ ብናይ ተፈላለየ ብናይ ዞባ ድዩ ብዘይገለ ብዝኾነ ብብዙሕ ከም ንፈላለ እንዲሁ ጌርና ኣብኡ ፀቂጥና ምስለና ኮይኑ ይስማዓኒ ከም ዝብለካ እቲ ለውጢ ሲ ተነሓብር ፅቡቅ ነይሩ ከመይ ኢሉ ክመፅእ ክእል ግን እዚ መልሲ የለይ መርሓባ ካብ ሰብኣዊ መሰላት ዝጣበቁ ኣብ ደገ ዘለው ድኾነ ዓይነት ፈተነታት ጌርክ ዶኻና ወይ ከዓ ኣደ ፈተነታት ዞም ተኣሲሮም ዘለው ኤርትራውያን ምእሳር ኣብ ኩሉ ዓለም እዩ ዘሎ ኣብ ሕጊ ደይምምፅኡ ኣብ ሕጊ ደይምፍራዶም ግን ካብቲ ሓደ ነቲ ስርዓት እውን ኣብ ሕቶም ምልክትን ኣብ ጌጋ ዝፈጥሮ ነገር ኮይኑ ዝስማዓኪ ወይ ድማ ንስኹ እውን በዚ መገዲ እዚ ዝፈተንክዮ ነገር ኣሎ ዶ ነዞም ኣብ ኣሜሪካ ኣለኺ ዝኾነ ዓይነት ፈተነታት ንክፍትሑ እሱራትን ኢንክሉዥን ኣቦኹ ማለት እዩ ጴጥሮስ ሰሎሞን ናባኸ ሃና هو ማለት ምስ መፃኹሲ ብዙሕ ከም ዝለካ ቤተሰበይ ብንዳቦይ ድዩ ብንዳደይ ድሮ ናይ ኮሚታት ቃልሲ ክገብሩ ፀኒሖም ምስ መፃኹ እውን ሓፍተይን ኣደይን ኣብ ኮሚታት ጀሚረን ክሳተፋ ፀኒሕናን እሞ እቲ ማዕረፍ እንደይ ኣገዳሲ ምዃኑ ኣብ ከምኡ እቲ ኣብ ኤርትራ ዘጋጥም ዘሎ ክፍለጥ ከም ዘለዎ እቲ ዓለም ሙሉ ዘሎ ሰብ መንግስትታት ድዩ ክፈልጥዎ ከም ዘለዎ ከዓ እቲ ናቱ ኣገዳስነቱ ስለዘረድኡኒ ማዕሊ እውን ከምኡ ክሳተፍ ጀሚረ ማለት እዩ ሕጂ እቲ ድሌት ብፍርዲ ብሕጊ ክመፅእ እቲ ለውጢ እንዲ ትድሌት ሕጂ ብከምኡ ንክመፅእ ትፍታሕ ከዓ ተሳቲፈ ናይ ጂኒቫ ኣብ ቲዩኤን ኣብ ጂኒቫ ድዩ ወላ ኣብ ኒውዮርክ ኣብ ዝተፈላለየ ተሳቲፈ ማለት እዩ ብዓቕሚ ማለት እዩ ዝኾነ ዓይነት ተስፋታት ገለ ዝረኸብክዮ ኣሎ ገለ እወ ማለት ኣብቲ መጀመርያ ወል ሓንቲ ዘይፍለጥ ዝነበረ ሲ ሃገራት ክፈልጥኦ ጀሚረን እቲ ናይ ኤርትራ ጉዳይ ኣሳይለም ድዩ ከም ሬፊጂ ድዮም ክቕበሉና ጀሚሮም ሕጂ ከምኡ ዓይነት ንክፍለጥ ኣብ ኤርትራ ዘሎ እቲ ኩነታት ከምኡ ዓይነት መንቀሳቀሶ ተዘይገብሩ ነይሮም ሲ ኣይምተፈልጠን ነይሩ ከምኡ ዝኩሉ ሰብ ሓገዝ ዝረኽበስ ኣይምኽኣልን ነይሩ ድሓር ብዙሓት ኣለዉ እውን ሕጂ ኣብ ካናዳ ዝገብርዎ ዘሎ ድዩ ኣብ ካልእ ሃገራት እቲ መንግስቲ ኤርትራ ዝገብሮ ዘሎ ምፍርራሕ ድዩ እቲ ናይ 200 ሚእታዊት ዝወስድዎ ገንዘብ ንክዕፆ ዝገበሩ እውን ብዙሓት ኣለዉ ሕጂ ሲ እሳቶም ዝገበርዎ ፃዕርታት ተዘይህሉ ነይሩስ ከምዚ ዓይነት ሓገዝ ድዩ ኣይምረኸብና ነርና ኮታስ ብሓፈሽኡ እቲ ዝግበር ዘሎ ብስም እሱራትን ኣቦኽን ካልኦትን ጀጋኑ ተኣሲሮም ዘለው ብደይ ፍትሒ ማለት እዩ ብደይ ፍርዲ እዚታት ኣብ ተፈላለየ ምእካብክን ብዙሕ ነገራት ዓለም ክፈልጦ ክኢሉ ኢልካ ክትዛረብ ዘለኽ መርሓባ ኒ ኣብዚ ሰዓት እዚ ኦፍኮርስ ተምሃሪት ኢኽ ዘለካ ቦስተን ማይ ራይት ወዲየ ትምህርቲ ሰዓት ቴንክ ዩ እንታይ ዓይነት ፊልድ ኣለክ ተሓተትኩ ክሊኒካል ሳይኮሎጂ ተማሂረ ሳይኮሎጂ ኦኬ መርሓባ እሞ ኣብዚ እዋን እዚ በዚ ሰዓት እዚ እውን ከማኺ ዝኣመሰለ ሕጂ ኣቦኺ ጴጥሮስ ሰሎሞን ኣብ ያንግ ኤጅ ቆፍ 9 ከለኺ ብምእሳሩ ስምዒታት ንሓንቲ መንእሰይ ወይ መንእሰይ ኤርትራዊ ትብልዮ ነገር ተዝህሉ እንታይ ንበልክዮ ከመይ ማለት ኣይትርዳኒ እዚ ማለት ታመቲ ዓሰርተ ኮታሲ ባ9 ከለኸሲ ዳርጋ 9 ዓመት ብለይ ኣቦ ተኣሲሩ እስር ቤት ስምዒታትኪ እንታይ ተገበረ ሓይሽ እቲ መንእሰይ ኣብ ሰዓት ዘሎ እዚ መንእሰይ ኤርትራዊ ውሽጡ ዘሎ ድዩ ደገ ዘሎ ንፍትሒ እቲ ቀዳማይ ይመስለኒ እንታይ ንበልክዮ ትስማዓክን ስምዒት ተልዩ ነዚ ነገራት እዚ ነዚ ኤርትራዊ ዘሕልፎ ዘሎ ኤርትራ ዘሎ ኩነታት ማለት ካሊ
ولا سقون كم بو شعات عمد كابا خبوخي ربوخي على سربيت الله سميت انتي تولكي تاي تهابكيو نزمن اسياتنا بدغزو لا وشتو زلو الكحر على جزء نحب تسمع عكاوي نتكونات نخد تقاوم نتكونات بدي حق سبك السر بدي فرق السر نخلي عامتها تسمع عك سميت كما يمثل انت كتلعبوا بيونت من السي كم زعل ميزانات كزلو زحلف كيو زحلف تشعت عمت انا كبار ولا ማለት ሰሓዓይሲ ከቃልሎ ኢለ ዘይኮንኩ ትሕቶኻስ ከቢድ ስለ ዝኾነ ንክትገልፆ እዩ ምክንያት ታዲያ ምስልክ ሓደ ግዜ እንድሕር በፅሓኸ ያደይ ዓንቶ ይታለና ሰብ ኣብ ነብሱ ምስ በፅሑ ጥራሕ ይፈልጦ ዋላ ነቲ ትሕት ዝበለ መሰል ካልእ ግደፍ እዮ እሞ መሰለይ ተሓለወለይ ነክትብል ዋ መሰል ኣሎ ክብለካ ካሊእ ሓደ ኤርትራዊ ክመኻ ዋ መሰል ተሉሲ ኣቦያ ምተኣሰረን 9 ዓመት ኣብ ፍርዲ መቐረበ ነይሩ ዝብልዮ መልሲ ክትብይእ ክምሽ ሕጂ ትርስማዓኪ ሂወት 9 ዓመት ንድሕር ከምዚ ነይሩ ታኡንኮ መሰል ክትሕሎ ኣለዋ ኣብ ኤርትራ ትብልያ ትብልያ ነዛ መንእሰይ ከማኽማኽ እንታይ ንበልክ እየ ክብለካ ትብልያ ኖ ቀላል ኣይኮነት እንታሕቶ ግን ነቲ መንእሰይ እውን ማዕራኽ ትከውን ትኽእል እያ ኣነ ሓልፎ ኣለኹ ሞ ከምዚ ናተይ ተሕልፎ ክትብል ርእቶ ተልክ ብዛዕባ ማለት መንእሰይ ድዩ ህዝቢ ኤርትራ ዘሕልፎ ዘሎ ቀሊል ኣይኮነን ከምቲ ዝብልኩ ከዓ እንተ ወይ ብዙሓት ወለዶ እዩ ተንኪፉ ስድራይ ጥራይ ዘይኮነሲ ናና ዕድመ ረኪቡ ዓባይ ዕድመ ረኪቡ ህዝቢ ሙሉ እዩ ተተንኪፉ በዚ ክስታይ ሕጂ ወላ ኣነ ስድራይ ተኣሲሮምኒ ካባይ ዝኸፍእ ዘሕልፉ መንእሰያት ዘሕለፉ ቤተሰብ ህዝቢ ከዓ ኣሎ ሕጂ ሓንሳ ሓንሳብቲ ናይ ኤርትራ ነገር ከምዚ ኮፍ ኢልካ ክተስተንትኖ ከቢድ እንዲ ከምዚ ዓሽያ ኮንካ ክትሓልፎ ይሓይሽ ሓንሳ ሓንሳ እዩ ብዝተቃለካ መጠንካ That's okay, take your time. That's sorry. I'm sorry. No, okay. رداني it's not قليل. وتحتى كبري لانديا هنا حتى أبونا دين دسانة 9 عامات 7 عامات كل يوم حدا من السي ومن السيت إيرتراوي كنت قلت له خلاخي إذا سلزي برنا كوي يزور أخي بزولخمو نزبر ريتو تلكي حيث كقريتها personal سلزخوني أنا ونك تجمع خاتين عاي كمان بتروسلو مالت أبوخو خون أخي عناها نحنا جيجناز نبرة ناس أنا دمسيوم كومنا سيرا دخيم كم جيجناز نبرة ستيل جيجناز اللي بيوتا موالات كنبرة كل إرتراوي زولهم جيجناز نبرة أبقالسيس كنبريو كذكري وزر بسربيت آتيو كابز عالم تفريو ويزلون حجي تي حتويسي قلت لي عريتها أيتحاز اللي نخومي ليكم كن يردعني ميكيل حتى خاسي قبوي تي زلو كنتات أبي أترس قليل كنتات أيكونن حجي خمسة دكها كوفيلكا تستنتنو كل وقت حسبون كلها يخب دكاي حجي سدرام سانو لو وحواتم سانو لو دقم سانو لو بزيحيوتي ولدو إتراز زحلفو زلو حجي خمسة دكها حابو جيركا كنبر كتفتن نعي سدري كيدسن بولو ميرو بتمرتي ديو بيهوتي ديو ساعات ممكن يشعلوا تقصل مالتي كم زبلك حنسا بوزو حبتي أمتى يكون هلو يكا حما عندي زي حاسباتنا نفكر ما تنجز خير بس تخيل كان نفسها عقبت فتن عريت سوري أنا وقليل أكون حكها انت ما أنا ما أذكر حنا أنت ما قالكن ودخن أبصر بيت هالو قليل أكونن قالكن ودخن
ጴጥሮስ ሰሎሞን ከምኡውን ኣስቴር ክንደይ ጅግንነት ፈጠሩ እዮም ኣብ ቃልሲ ኤርትራ ማለት እዩ ነደ ከማኣ ክንዳኣመሰለት ኣብዚ እዋን እዚ እንታይ ንበልክና ኣብ ኤርትራ ዘላ ድያ ኣብ ደገ ዘላ ተቃዋሚት ወይ ደጋፊት ክትከውን ትኽእል ኣብቲ ስርዓት ማለት እዩ እንታይ ግን ትብላ ከመይ ይስማዓክን ትስማዓክን ክልቲኦም ይኽን ትንክን ዘላና ኣብ ሰዓት እዚ እንታይ ንበልክና መቸም እቲ ነገራት እቲ ብዓዲ ዘሎ ኩሉ ንሰምዖ ንሪኦ ዋላ እውን እንተደይለና ክንደይ ሓፂላ ክትወፅእ ኣብ ባሕርና ምድረ በዳ እንትጠፍእ ገሊኣ ብጥይት ገሊኣ ንሰምዖ ግና ዋ እዚ ነገራት እዚ ንኩልና ንኩሉ ህዝቢ ኤርትራ በፂሕዎ እዩ ግና ኩልና ነቲ ደይ ፅቡቅ ፅቡቅ እንዳበልና ንምንታይ ነቲ ደይ ፅቡቅ ፅቡቅ ክንብሎ የብልና ነቲ ጌጋ ጌጋ ክንብሎ ክንክእል ኣለና እምበር ነቲ ሕማቅ ፅቡቅ እንዳልካ ምጥቃዕ እንደይ ኣነ ደይ በፅሖ ድዩ ኮይኑ ወይስ እንታይ የተሓሳስበኒ ፅቡቅ ኣላ ዓዲ ይኽብል ከሎ ሰብ ፅቡቅ እንተደህሎ ዓዲ ዳሞ እዚ ኩሉ መንእሰይ እንታይ ክገብር ወፅእ እንታይ ክገብር ኣብ ደይ ዓድና ከፍልና ኣለና እዚ ሓቢርካ ተሰማሚዕካ ተረዳዲእካ በታ እቲ ቁኑዕ ክትብሎ እቲ ጌጋ ከዓ ጌጋ ክትብሎ እዚ ንዓይ ይረኣየኒ مرحبا هو قريتها عنا حتى قل على حتى يكون بيرسونال ولا ما والقاوس لزخونه زي قال محتتون مغنياتو كسمع عنا له وزير صبوغ له بيرفع صبوغ كتب له حماق كله خا حماق طبيعة حماق كتب له من تاي سويتي كان دعلامو السخاء بأكل بخنا ديخن لتيا ما وصل جلوه حيثكي نحن من السيكون الكبلتيو زون تبعاتي ولا بز فيديو متسخي قال محتت مصر ديرنا اختبر خلاخي قليل يكون انا نمغو مخبدن انتي سقاب حجي نوحت علينا انا بحق تبعاتي ملس كزون نقبناتيو طعم كريدت باكي انا بحق تبع اخي ولا زخند عليك مزراكون انا بحق يزحقوسني نزخونه عينكم زقت يصنع قصلا تدليق قصلا تزي كون ግን ድሓን እቲ ቀንዲ ሓፈሻዊ ምስኣን ማለት ክልቲኦም ኣቦና ደንቲ ኢንካብ ኣብ እስርቤት ኣስቴርን ጴጥሮስ ሰሎሞን ሰብኣይን ሰበይትን ኣብኡ ወዲኡ ክንደይ ጅግንነት ፈጠሩ ክንደይ ካብ ኤርትራውያን ኣለዉ ጀጋኑ ከምኡ ኣቦና ደን ሰኣኑ ኣለዉ ገሊኦም ብሂወቶም የለዎም በዚኦም ብሂወቶም ኣለዉ በዚ ምክንያት እዚ ከዓ እቲ ኩሉ ግዜ ንገብሮ ዘለና ሰፕተምበር ዝኽሪ ክኾኖም ብዝወሓደስ እስኪ ይህም يخنم لمسهم سدرهم إلى إنساكي ما قصلتها تلاتك عدل كباكي أتقتل لحان تزي كوينو جن عجوخي you can go ahead continue then okay مرحبا يحوات كخمي أبتي أنا أبز ساعات زيادة رأخ ما بحكنا يحقوس كني ولا مزمسي خمزراكي كما يسمعون ويكزاروا وخلوا بزعبا عدنا بون نيشتي يدوم متعلق بزعبهم كلها تفلالن ديخا اب غزاسي او حفت قد نفقت تخون حاني بقى راح تقبلين له هنا قالوا كمان له خمس الله في الليات الله من يقرت دي بخوم دخن دبالي ما تدخن دوله ولا كله سمعتاوي دغورو قطيفو قال طليك كابتن حواكي سمعتها تكو عني خافي تقال حجي أكيد إذا قاعد عندنا حق طب خيط كتاني أخي of course حتى ذات كليك بالقديم تمثال استخير حفظ خي كتودات من هذا الكلي أجوكم أجون أنا تبع هالكاي يمكن تي صدرا كم زبل كايوتي عمت ملو بستخالة كمت أن كتسد فتن مدول خاتي حسابات كابوزح نبقى فوقي كده ناتت أنك أكادي ولا استيت تقتل دحرتي عمتهم ديو تنيم إسارهم استيقون كلوش تخبت كبز لك أقديها تاكيبنا نذكرهم بزعبوهم نقلل تي ناتهم زخري من تانكير الساعة استين قبر مالتي هجي حافتي بعفسي بتعامل إشاني راه أسولهم كله صدرنا هجي صحة حيث السعر من إنتان بزوحنا على سئلتات بومينا حليفني نصقي حاجي أجوكم أجونا أنا تبع الآن حاجة جونا عنتو يدرس ساعة واحد توني راسي ماما بزولة أسفلتا
ኣስቴር ድሕሪ ባልቲ ቤታ ጴጥሮስ ሰሎሞን እያ ተኣሲራ እንፋቅ ተደተጋጊ ከምስ ቅድሚ ምምፃኣ ኣይትምፃኣ ዝብል ሕቶታት ነይርክንዶ ወይ ድማ ወይለያ ከምቲ ዝበልኩካ ኣብ ቴሌፎን ስለ ንፈርሕ ግደፊ ኣብ ርስላታ ተወሰኸታ ከይትኾነና ግደፊ ኢለያ ካልእ ኣይወሰኽኩላን ኣበይ ነይራ ሸርቶ እዋን እቲ ኣብ ኣሪዞና ኣብዚ ዓዲ ኖ ኣብ ኣሜሪካ ኣብዚ እንደ ነይራ ብትምህርቲ መፅያ ኦኬ መርሓባ ሽዑ ኣብቲ እዋን እቲ ኣነ ዋዓንቶ ቅድማ ብደላ ሓተትኩ ነይረ ሃና ናይ ኣዴት ትፅቢት ከምኡ ነይርኪ ኣዴክ ምስ መፀትሲ كأسروال كتحسب نيرك توانتي هو مالت نفرح نيرنا عندنا بتليفون كم قبل يذكره تمت خسكي عشرين إلى صح نود عندك إندي خرزمة زله تغير عني تبي يذكره كمون أبتي عمينا نحنها أبتي إيربورت نوع ساعات كنت بيع يذكره مالتي تبي يشعر تسفى غيرنا نيرنا ولا حد غيرهم قل كنت تسفنا يكون مالتي إنسان حدا عمت حليف هو صنيحة كرتشن حدا نسو كرتشن ثلاثة قلت له شعو أنفافونوت ناي قلت له كاب ناي بوخي بابا مثل بتروس سلام سفري ده بدك ستاينير كده أوكي أبوي تأثير الحجة قعدي سمعتها كمان يرو أدمس مثلا تدرو بيورو ولا ناي مقبل عم تحكي قلت له يحنيرو هو كبير اللي تقبله جن أبوها تأثير أدي خاون ده جنا سركلا تكبيريو جن كمان يرو أنتنا أخي كبيريو تي تخونتات تي سدرانا زغرفنا نغرتلو جن تي فقرم تبعتهم تي حبوا يوم قريفوا منا كم بقوم سنسينا نذكرنا تم كنزول كاب سدرانا تعيز يكونوس نحنا جاكان يومنا نيرنا تي حجي سود الذكر كمين تبعت من باروم تناتهم فورم ذكر كا حسيت قبل العار نحنا ها عدلنا هاتيرنا عباين كتير نيرن متاتنا نيرن حاتنا لهنا نيرن سدرانا مستعصروس زغتينا جن سدرا حانيرو منا سالا سدرانا ينا أتصينا إذا عن السنيروني وحكي هو ما تيسي تي ولا I don't know correct me if I'm wrong فلا لخ عدنا بونك فلا لا قلت لي تي أباخنا I don't know كل جزء عدي ما بحكي برهان جزاء بيبهر ولا بوكا كومنديو جن فلي يذكرني رفت ساعات تي وعد مشكلتون هو أو بس يحكي كل حاجة يمثل إنه كان زي تفقروا ميزرعني تذكروا بتعمي نهرهم سي تفقروا ما يحبون يوم بتعمي يوم نهرهم سحقون يوم تي يعدلون يوم إن شاء الله بتعمي يوم زرارة دون يوم تري خاتناتهم مستي كم ما حازوا يوم زعلوا من يوم سحقون يوم سيزر ذكرني تي نايمن وسيك كحج تحاتك قصة حجين حرم لسير كان نفسي ما يدي وسيلة تقولي ندي عباية من قرأت كهواي اللي بس كي ما مزقبو قدام نعنت مقرأ نيرني وسيلة نعباي ها نعباي وسيلة أبغى وسيلة بحرات نيرو مستر بيترو سلومون بحرات تايم السل نيرو قلت لي كم سخندرا حتى وانا ناس أنا ما نتوزي ده حنا قط ذكر ده خون شعات جلستي قلت لي خبركي حوس فقار نيرو توازاياي توازاي نيرو توازاياي حوس فقار كله لقاس أستير كخمين نيرا أستير برتع دولت يا نيرا برتع دولت نيرا سبو أنا يبغى ننتهي تبهرياتات مي خاجي من ده أنا أستير وسيلو خاب دكم مالتي خاب حواتكي معزة من الواش مثلني معزة هو تاني اشتري يعني إيش تي كم وداتك الصم زراعة أخلو بويو سيمانوكا ده عندي نايمن كم دخانة بزو حيرة دانني أوكي
مرحبا. أب ናይ ባሓቂ ብፈላለን ድዩ ፍኮርስ ኣብ ንእሽተ ዕድመ ግን ኩሉ ግዜ ትዝክር ኢኻ ግን ኣይ ቲንክ ተለይ ተጋጊሓና ኣቦኻ ብንእሽቶኻ ትገብረልካ ከሎ ገለሲ ኩሉ ግዜ እቲ መምሪ ኣይ ቲንክ እሱ ኢኹም ኣንፀንሕ ንዓይ ሕጂ ፍኮርስ ከምኡ ይዝከረኒ ቆልዑ ይኮለ ወዲ 4 ዓመት ብ5 ከለኹ እዩ ዳስ ዋይ ሓይተኪ ካብ ናይ ኣዴኽ እንታይ ትዝክሪ ብዙሕ ትዝምር ነራ ኣደይ ትዝክሮ ብጣዕሚ ትፈትያ እወ ትፍቅሪ ናይ ደርፊ ስታይ ካብኣይ ወሲድ መስለኒ በዓል ዊትኒ ሂውስተን ዶሊ ፓርተን ተደርፎ ዝነበረ ናይ ባሓቂ ካብኡ ክስታይ ገይሩ ፍቅሪ ናይ ምንባብ ንሳይ ኣምሂራትኒ ናይ መፅሓፉን ብዙሓት ተባራት ዓነ ነራ ንክንብብ ንክፅሕፍ ነራ ናይ ኣቦይ ከዓ ከምዚ ኣደይ ዝበለቶ ተላጋፃይ ነይሩ ወላ ኣብ ገዛ ወላ ኣብ ደገ ኩሉ ግዜ ክላገፅ ይዝክሮ ክስሕቕ ዝኾነ ሰብ ኣብ ስራሕ እውን ከምኡ ከምዚ ኣብ ጥቕኡ ክኸውን ከሎስ ሰብ ፍኹስ እዩ ዝብሎም እዚ ይረኣየካ እዩ ከምዘይፈርሖ ፍቕሪ ክብረት ከም ዘለዎ ኣብኡስ ይረኣየካ እዩ ሰብ ናይ ባሓቂ ቨሪ ኢንትረስቲንግ ናይ ባሓቂ ዋ እሱ እንዲቲ ፅቡቕ ምዝካር ኣብቲ እዋን ዝነበሮ እቲ ዝዓበየ እሱ እንድዩ እንታይ ገዲፎም መልካ ኩላሃና ከየት ክንዲና ግን ኣጅ እውን እቲ ከምዚ ዓይነት ዳሓተትኩም ሕቶታት እንታይ ከመስሉ ነይሮም ኣብቲ ዛስዋይ ሓይተክን ኣነ ኣብቲ ንእሽቲ ዕድሚኦም ብፍላይ ሕንቀቕ ክዶ ነይሮም መን ሕንቀቕክ ነይሩ ማማሮ ትሕንቀቐክ ነይራ ወላ ባባ መን ሕንቀቕክ ነይሩ ሕጂ ክልቲኦም ፈቃራት እዮም ነይሮም በብወገኖም ኣዴና ኣብቲ ናይ ዕለታዊ ናብራና ትሪኦ እቲ ንዓና ኢላ ትገብሮ ዝነበረ ድዩ እቲ ንትምህርቲ ድዩ ወላ ንምግቢ ድዩ ሻሎት ከይሓሙኒ ትብል ስታይ ትገብሮ ዝነበረት ዓዊታት ኢኻ ትሪኦ ኣቦና ከዓ መጀመርያ እቲ ሚኒስተር ናይ ወፃኢ ስታይ ከሎ ብዙሕ ገይሽ ነይሩ ዝክሮ ሕጂ ድሓር ናይ ሚኒስትር ናይ ዓሳ ምስ ኮነ ከዓ ንባፅዕ ብዙሕ ወስደና ነይሩ ብሕልፊ ሽዑ ኢና ብዙሕ ግዜ ምስኡ ክነሕልፍ ጀሚርና ማለት እዩ ናይ ዓሳ ክስታይ ከሎ ትምጋሽ ምስ ገደፎ ማለት እዩ ሕጂ እቲ ክልቲኦም ምሳና ግዜ ዘሕልፍዎ ዝነበሩ ብዙሕ ግዜ ምሳና ዘሕልፉ ዝነበሩ ኣብኡ ይረኣየካ ፍቅሪ ኣብ ደቆም ዘሎ ንስ ስለከምኡ ዝገበሩ ከዓ ስጋ ሕጂ ተሓሲብካያስ 10 ዓመት ጥራያታ መጀመርያ ምሳና ዘሕልፉ ብድሕሪኡ ዝመፀ ግዜ ይበዝሕ ግን ስለቲ ግዜ ምሳና ዘሕልፉ ከዓ ኣብ ልብና ኣለዎ ማለት እዩ ናይ ባሓቂ ብዛዕሚ እየ ደመስግነክን ማማ ከምኡውን ሓና ኦፍኮርስ ከንዛረበን ፀኒሕና ብዛዕባ ሚስተር ጴጥሮስ ሰሎሞን ከምኡውን ኣስቴር ዮሃንስ መብራህቱ ኣብ እስር ቤት ኣብ 2001 ጴጥሮስ ሰሎሞን ማለት እዩ ከምኡውን ኣስቴር ኣብ 2003 ማለት እዩ ንነዊሕ እዋን እስካብ ሕጂ እውን ኣብ እስር ቤት እዮም ዘለው ብዛዕባ መፅአን ዕላና ፀኒሐን ትቦ ተልክ ለቦዋ ንህዝቢ ኤርትራ ወይ ድማ ንመንግስቲ ኤርትራ እውን እንተልዩ ደስ እንዳበለ ንክሰማዓክን መክኤሎ ወደይ ቀዳማይ ነገር ስምረት ፍቅሪ ሓልዮት ንሓድሕድና ክህልወና ይግባእ እዚ ዶ ኢልና ክንፈላለይ ኣይግባእን እዩ መንግስትና ከዓ እቶም ኣብ ስልጣን ዘለዉ ከዓ ወፃ ናይ ዝህዝቢ ሪኦም ከዓኒ ልበሃቦም እቲ ቀደም ዶ ጥፍእዎሲ የቕሬታ ንህዝቢ ይፍተቱ ኢና ንብል መርሓባ ሓናኸ ከም መንእሰይ ዝኾነ ለዋቱ ቦ ንህዝቢ ኤርትራ መንእሰይ ኤርትራ ንመንግስቲ ኤርትራ እውን ዝኾነ ዓይነት ወይ ሕቶን ገለ እንተልኪ ደስ እንዳበለኒ ካብዚ ዓባይ ዝበለተኮ ብዙሕ ዝምላኣሊ የብለይ እቲ ህዝብና ከዓ ይህን ምሂን ክንበሃል ኣለና ኣጅኹም ኣጆናን ተስፋ ከዓ ነገር ክብሎም ደሊ መርሓባ ብጣዕሚ እየ ደመስግነክን ግዜ ጥፊእኽን ናይ ብሓቂ ዓብ ክብረት ኣለና ኣብ ክልቴኽን ናብ ማማ መዝገቡ ከምኡውን ሓናሓ ብጣዕሚ እየ መስግነክን ነዚ ዕድሜ ኣክልኩም ምፃእኽን መክኤሎ ወደይ እስኻ እንዳሓተትካና እቲ ኩሉ ናይቶም ደቅና ከምዚ ጌርካ ከተብሎ ምዝካርካ የቐኒየልና ክብረት ሃበና ዝወደይ የቐኒየለይ ብሮማዓልቲ